Problème 14, page 132. L'aire d'un rectangle est x2 moins 1 sur 2. L'aire d'un rectangle égale x2 moins 1 sur 2. Aide un rectangle. L'aire de ce rectangle, x au carré moins 1 sur 2. Partie A. Quelle doit être la longueur? Si la largeur est de x moins 1, largeur ou x moins 1. Là, je me trouve bien. Quelle doit être la longueur? Longueur, j'ai la longueur. L'air ou largeur. Donc, l'air d'un rectangle égale longueur fois largeur. L'air maïa, x au carré moins 1 sur 2 égale longueur fois largeur maïa. X moins 1. L'x moins 1 coefficient la longueur. Ou on va la trouver, on va la tenir la tahat. Laquelle? On fait une fraction, puis comme on faut. D'abord, tu es remis à ce qu'on a dit. On, l'x moins 1 coefficient la L, coefficient de la tenir la tahat. Yani, puis qu'on fait un des traits principaux, les tahat maintenant x moins 1. Faut faire une fraction, puis la tenir de bon. X au carré moins 1 sur 2. La question sera une des fractions composées. La fraction composée, on fait une des fractions. Je vais aller à l'étude qu'on fait une des fractions. Je vais avoir fait ça. Qui fait pas là? T'as beau tirer mieux à la flèche. Qui fait pas ça? Échelon. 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 يعني هيدي الان بتطلع لعند مين؟ لعند الاكس وكاري مو ان. هيدي الدو وين بتروح؟ بتنزل لعند هيدي لهون بتضربها. الدو بتنزل لعند هيدي والان بتطلع لعند هيدي. دونك ال ايجال شوفوا شو يعني. هيدي لكن فراكسيون كومبوزي ال ايجال حتكون فراكسيون سامبل. فراكسيون سامبل يعني فراكسيون واحد. فراكسيون كومبوزي يعني في عندي واحد فوق وواحد تحت. عم حول انا من فراكسيون كومبوزي لفراكسيون سامبل. اخر واحدة من تحت بتطلع عند اول واحدة من فوق 1 فوا اكس 2 موان 1. التحتانية بتنزل لعند التحتانية 2 فوا اكس موان 1. هون كان فراكسيون كومبوزي، هون شو صار؟ فراكسيون سامبل. تبعتوا شو معناتها الفلاش؟ لكن رابع واحدة من تحت بتطلع لعند اول واحدة من فوق. طبعا ما عم بحكي غير عندي فراكسيون واحد بقى، الدو بتنزل لعند الاكس مو ان. هيدي هون بدي اعمل سامبليفي بين فوق وتحت في هون وكري بعمل لها فاكتوريزي. ان فوا ما في ما بتضل هي ذاتها، اكس وكري مو ان سي ا 2 موان بي 2 يعني ا موان بي ا بلس بي سور 2 فاكتور اكس مو ان. فاكتور 2 اكس مو ان هيدي هون وهون بيروحوا بعض، شو بيفضل عندي اللونجر ايجال x plus 1 sur 2. D'abord, tu reviens à ce qu'on a dit. Pour quelle valeur de x ce rectangle est-il un carré? Pour quelle valeur de x ce rectangle est-il un carré? Ce rectangle est-il un carré? هيدا الريكتانجل إتيل أن كاري. هيدا الريكتانجل بصير كاري. شو الفرق بين الريكتانجل والكاري؟ الريكتانجل لونجور وهون لارجور. لونجور أكبر من اللارجور، يعني لونجور ديفيرونت كو لارجور. بالريكتانجل longueur différente que largeur. Le carré, ou le rectangle, basse longueur égale largeur. La quantité, le rectangle, si le carré, longueur, c'est oui largeur. T'as beau terminer chaque mot. T'as écouté le rectangle, si le carré, معناتها اللونجور بيساوي لارجور، إذا اللونجور ساوي لارجور صار كاري. هو شو عم بيقول لي تروف إكس بور كو سي ريكتونجل إتيل أن كاري، يعني هالريكتونجل صار كاري. ها
هالريكتونج صار كاري. كيف بيصير الريكتونج كاري؟ لما بيكون اللونجار بيساوي لارجر. لكن اللونجار معيها واللارجر معيها، لونجر ايجال لارجر. فكعيد عن مين عم نحكي؟ كاري. لونجار ايجال لارجر، لونجار لايكا ايجال لارجر اكس مون. طيب شو في عندي هون انا؟ فراكسيون قبل الايجال ما في فراكسيون، بحط لها فراكسيون دغري. سور ان برودوي دو مويان ايجال برودوي دي اكسترا. دو فوا اكس مون 1 ايجال 1 فوا اكس بلس 1 يعني اكس بلس 1. طبعا شيل هالفاكتورات، دو فوا اكس 2 اكس، دو فوا مون 1 مون 2 ايجال اكس بلس 1. ان كونو ابار كونو دوتر بار، يعني هي بدها تيجي لهون وهي بدها تروح لهون. 2x محلها ال x بتصير موان x ايجال الموان 2 بتقلو بتصير بلس 2 بلس 1. 2x موان x cx ايجال 3. دونك بور x ايجال 3 سور ريكتانج دوفيان كاري.